بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نورا من نور الله، وسلم عليك يا حضرت محمد رسول الله صلى الله عليه وآله وسلم۔ کیوں اروار دی کندھی لائے نی دیرے کملا؟ کیوں اروار دی کندھی لائے نی دیرے کملا؟ تیرے نال دے مݙیاں چا ڳئے نی۔ تیکوں غفلت دی آ نندر ڳئی، تیرے نال دے جھوک لݙا ڳئے نی۔ توں سم ڳیوں ناز دے بستر تے، اتھاں کئی مغرور مر کے بھنا ڳئے نی۔ ݙو جڳ بازی انہاں دی کوثر، جیڑھے رب رسول منا ڳئے نی۔ جیڑھے رب رسول منا ڳئے نی۔ تتی تھی جوڳن چودھار پھراں، تتی تھی جوڳن چودھار پھراں، ہند سندھ پنجاب تے مار پھراں، سنڄ بر شہر بازار پھراں، متاں یار ملم کہیں سانگ سبب۔ اتھاں میں مٹھڑی نت جان بلب، توں تاں خوش وسدیں وچ ملک عرب، توں تاں خوش وسدیں وچ ملک عرب۔ بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله، صلوا عليه وآله۔ سامعین ذی وقار، گرامی قدر، میرے دوستو، بزرگو، مہمانان گرامی، معززین علاقہ اور خصوصاً پیر طریقت، رہبر شریعت حضرت اکمل سلطان قادری دامت برکاتہم عالیہ اور علماء ذی وقار، ثنا خواں حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، اڄ دی روحانی ایمانی دعا دی محفل ہے، چند لمحات دی حاضری ہے اور صاحبزادہ والا شان حضور سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ، آپ دی اولاد دے وچوں تقریباً 30 سال ہو ڳئے ساݙیاں ملاقاتاں۔ اڄ زیارت دا ہک شرف حاصل ہوئے، انشاءاللہ آپ دے ملفوظات سݨسوں۔ چند لمحات توں بعد عاشق رسول جیندا ناں جان محمد۔ واہ۔ کیندے ستم تے آئے ٻیٹھے؟ ٻولو تے۔ توجہ ہے۔ آکھو ناں کیا ہے؟ جان۔ ٻولے نہیں وے تو۔ جان محمد۔ آپ صاحب ٻہہ ونڄو، چھوڑ ݙیو پیسے۔ کیا بات، کیا بات۔ بس ہݨ تاں تشریف رکھو، توجہ، اللہ رسول دا ذکر آلے پاسے۔ کیا بات ہے۔ انہاں نوں چھڈ ݙیو پیسے نوں، توجہ فرما۔ اللہ اکبر۔ توجہ میرے آلے پاسے۔ وقت بالکل مختصر ہے، کیونکہ 11 وڄدے پئے، ختم شریف آپاں پڑھنا ہے۔ اور او جوان سوہݨی زندگی گزار کے کہ ہر بندے دے دل دے وچ اوندا گھر۔ فقیر سید غلط نہیں آکھ رہیا۔ اللہ رب العزت اسانوں وی سوہݨی زندگی گزارنے دی توفیق عطا فرماوے۔ کہ اللہ پاک نے ارشاد فرمایا، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ اللہ رب العزت دا فرمان ہے، فرمایا، موت تے حیاتی نوں میں اس واسطے پیدا کیتا ہے تاکہ ݙیکھاں تے سہی چنڳے عمل کریندا کون ہے۔ توجہ فرما۔ لیکن جنازہ ہی ݙٹھا تے جان محمد دا، اڄ ختم شریف ہی جو پتہ لڳدا ہے، جوان سوہݨے چنڳے عملاں زندگی گزار ڳیا۔ توجہ ہے؟ غور کرسو میرے پیارے محبوب دے غلامو، اور جمادی الثانی دا مہینہ ہے، ذکر کرنا ہے تھوڑا جیہا کہ حضور دے عاشق جیڑھے کہ یار غار وی، آپو غار یار وی تے یار مزار وی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اساں حضور دے تمام صحابہ نوں منݨ والے، تمام اولیاء نوں منݨ والے، جیڑھا حضور دا خون ہے، او تاں خون۔ سبحان اللہ۔ جیڑھی حضور دی آل ہے، توجہ فرمیسو۔ میرے پیارے محبوب دے غلامو، حضور تشریف فرما ہن۔ توجہ تہاݙی چاہنا، میں تھوڑا جیہا تہاݙا موڈ بݨاوݨ دی کوشش کر رہا ہاں جو ساݙا کنیکشن گنبد خضرا دے نال جڑ جاوے۔ ایویں تھوڑی دیر واسطے حضور تشریف فرما ہن، رات the time ہے، آسمان ستاریاں دے نال جگمگا رہے۔ سبحان اللہ۔ اور ام المؤمنین اماں عائشہ الصدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی گود دے وچ حضور دا سر مبارک ہے۔ سبحان اللہ۔ آسمان ستاراں نال چمک رہے اور منظر کیسا پیارا ہوسی۔ وہ کیسا سماں ہوگا، وہ کیسی گھڑی ہوگی، وہ کیسا سماں ہوگا، وہ کیسی گھڑی ہوگی، جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی، جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی۔ مل کے کہہ لو، جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی۔ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا عرض کردین، سوہݨیا، کالی کملی والیا، آسمان دے ستاریاں دے برابر وی کہیں دیاں نیکیاں ہن؟ محبت نال آکھو۔ حضور ارشاد فرماندن، عائشہ نعم، ہاں، ہن نیکیاں۔ اچھا، ذرا غور کرنا، مطلب ہے، ساݙا ایمان ہے، سائیں ڄاݨدن جو آسمان دے ستارے کتنے۔ کتنے؟ تے آسمان دے ستارے دے برابر وی کہیں دیاں نیکیاں۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سائیں ڄاݨدن جو، سبحان اللہ۔ توجہ فرما۔ سبحان اللہ۔ عرض کیتی، حضور کہیں دیاں نیکیاں؟ حضور فرمایا، عمر فاروق رضی اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ عرض، سوہݨا تے میرے ابے دیاں نیکیاں۔ کیا بات۔ سبحان۔ توجہ ہے؟ میرے ابے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی نیکیاں۔ حضور مسکرائے۔ توجہ، میرا لفظ ادھر نہ دیکھو، میرے لفظ۔ سبحان اللہ۔ توجہ فرما۔ اے عرض کیتا، سوہݨا، میرے بابے دیاں نیکیاں۔ حضور مسکرائے، فرمایا، عائشہ، ہک پلڑے دے وچ عمر فاروق دیاں ساریاں نیکیاں رکھ چھوڑو۔ سبحان اللہ۔ ٻئے پاسوں تیرے بابے دی ہکا نیکی، غار والی نیکی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ ٻئے پلڑے دے وچ تیرے بابے دی ہکا نیکی، غار والی، اے پلڑا بھاری ہو جاسی۔ سبحان اللہ۔ غور کرسو، فقیر سید عرض کرسی، سبحان اللہ۔ اے حضرت ابو بکر صدیق دی جیڑھی ہک نیکی ہئی، اے ہئی کیڑھی نیکی؟ غار ہے۔ سبحان اللہ۔ کاش سانوں سمجھ آ جاوے، توجہ فرما۔ سبحان اللہ۔ اے غار کیڑھی نیکی ہئی، ہئی کیڑھی؟ غار کوئی نفلی، کوئی حج، کوئی زکوٰۃ، کوئی سجدے، توجہ فرما، غور کر، اے کیڑھی عبادت آئی؟ بس اے نیکی کیڑھی ہے؟ سائیں دے چہرے نوں تکدے رہنا۔ ایں واسطے تاں فقیر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ تہاݙی توجہ ہے؟ زندہ باد۔ ایں واسطے فقیر سید عرض کردا ہے جو ڳل ساری سرکار دی ہے۔ جب سمجھ لڳی ہے، مل کے کہہ لوے، ڳل ساری۔ او بھائی، حضرت عمر پاک دی ساری زندگیاں نے نیکیاں۔ سبحان اللہ۔ اے پلڑا بھاری ہے۔ سبحان اللہ۔ اس واسطے میں عرض کرنا جو ڳل ساری سرکار دی۔ اور دل مند نے مل کے ذرا آکھو، ذرا بوجھ پے جاوے، ڳل ساری سرکار دی۔ ہالے مزہ نہیں آندا پیا، ڳل ساری سرکار دی۔ نہ آر دی ہے، نہ پار دی ہے، ڳل ساری سرکار دی۔ نہ دو دی ہے، نہ چار دی ہے، ڳل ساری سرکار دی۔ ٹبے ٻیڑے تار دی ہے، ڳل ساری سرکار دی۔ یا اللہ۔ سبحان اللہ۔ وادی نمل ہے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ وادی نمل ہے، ہک چیونٹی ہے، کیڑی ہے۔ سبحان اللہ۔ تے حضرت سلیمان علیہ السلام آپ دا لشکر ہالے 3 میل دور ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے او آہدی پئی ہے تمام چیونٹیاں نوں، کیڑیاں نوں، بھئی اندر وڑ ونڄو، ٻلاں دے کھݙاں دے وچ وڑ جاؤ۔ اللہ دا پیارا نبی حضرت سلیمان علیہ السلام آندے پئے۔ سبحان اللہ۔ بڑی توجہ چاہنا۔ سبحان اللہ۔ چیونٹی دی آواز حضرت سلیمان علیہ السلام نے سݨ لئی ہے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ اچھا، ایک کیڑی چیونٹی وی ڄاݨدی ہے کہ اللہ دا نبی آندا۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ آکھو، چیونٹی کیڑی وی ڄاݨدی، اللہ دا نبی آندا پئے۔ تے اللہ دے پیارے نبی نے چیونٹی دی آواز سݨ لئی ہے۔ اڄ تائیں بڑے سائنسداناں نے ریسرچ کیتی ہے، او نہیں سݨ سکے جو چیونٹی دی آواز کیویں۔ سبحان اللہ۔ اے مچھلیں دی آواز ریکارڈ ہو چکی ہے۔ نیٹ تے کڈھو، او تہانوں سݨوا ݙیسن مچھلیاں دیاں اے آوازاں، توجہ فرما، لیکن چیونٹی دی، کیڑی دی آواز حالے تک کہیں سائنسدان نہیں ݙسیا جو آواز۔ پر غور کر، اے حضرت سلیمان علیہ السلام میرے تہاݙے ساݙے لجپال نبی دا مقتدی ہے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ اقصیٰ دے وچ سائیں دے پچھوں نماز پڑھی یا نہیں پڑھی؟ ٻولو، تو ذرا ٻولو تو ڳل بݨ جاوے۔ اے حضرت سلیمان علیہ السلام تہاݙے ساݙے لجپال نبی دا مقتدی۔ سبحان اللہ۔ اے 3 میل توں کیڑی دی آواز سݨدے پئے، مسکراندے پئے۔ تے جیڑھا نبیاں دا نبی ہے، او نہیں سݨدا؟ سبحان اللہ۔ بڑی توجہ ہے، ذرا غور کر۔ او میرے بھائی، میرے پیارے محبوب دے غلامو، اگر تے کوئی چیز نہیں، بندہ جیندا ہووے تاں سݨدا ہے، تے مر ونڄے تے ول کیویں سݨدا ہے؟ توجہ ہے؟ اچھا، تہاݙا سݨݨ دا ارادہ ہی کوئی نہیں۔ سبحان اللہ۔ ایسے بندہ جیندا ہووے تاں سݨدا ہے، تے ول مر ونڄے، وت وی سݨدا ہے۔ بدر دا میدان ہے، جس ویلے حضور آپ فتح ہوئی ہے نا، اچھا، حضور دا آپ سائیں دا طریقہ، جیڑھی جگہ تے جنگ ہووے ہے نا، تے 3 ݙینہہ بعد وچ نہ دیاں ہوں میدان دے وچ۔ اے تے آوے میرے سامݨے۔ جا کے کجھ 3 ݙینہہ بعد وچ نہ دیاں، کوئی ہے تے آوے۔ توجہ فرما۔ سائیں جناب، 3 ݙینہہ بدر دے میدان دے وچ آپ رہن۔ تیسرے دن حضور سواری تے سوار ہوئے۔ آپ اس گڑھے تے ڳئے، اس قبر تے جیندے وچ سارے سردار ہن۔ عمرو بن ہشام، عتبہ، عتابہ، شیبہ، ختم ہو ڳیا نا۔ توجہ فرما۔ اس جنگ دے وچ حضور ہک او گڑھا کھٹوا کے نا، چویا اوندے کھٹوا کے تے مٹی پوا ݙتی۔ اللہ۔ حضور تشریف لے ڳئے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ، بخاری شریف دی حدیث ہے۔ توجہ فرما۔ حضور ونڄ کھڑوتے ہن اس گڑھے تے، ٹوئے تے، مخاطب ہوئے، یا عمرو بن ہشام۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او سائیں سݙیندے پئن، یا احمد، یا اساں کوں یا رسول اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے۔ سائیں فرمایا، یا عمر، یا عتبہ، عتابہ، شیبہ، ݙسو، تہاݙے نال کے بݨیے؟ ہݨ آہدو ذرا سائیں جیویں آہدے ہن، اوویں من لویا تے ڳل بݨ نہ جاوے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ غور کریسو، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ سائیں دے نال کھڑن، توجہ میرے پاس۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ عرض کردن، حضور، اے تہاݙی ڳل سݨدے پئے؟ سبحان اللہ۔ کافر تاں مر ڳئے، تے تہاݙی بات سݨدے پئے؟ حضور فرمایا، عمر، اے تیرے نالوں ہی زیادہ سݨ رہے ہیں۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ اے تیرے نالوں زیادہ سݨ رہے ہیں۔ او میرے بھائی، کافر جیڑھے ٹر ڳئے دنیا توں، اور کھڑے تے حضور تشریف فرما، فرمایا، سݨدے پئے۔ سائیں فرمیندے، جیڑھے مر ونڄن سݨدے پئے، اے آہدے سݨدے۔ اللہ، اللہ، اللہ۔ ڈاکٹر توجہ ہے۔ لیکن میرے پیارے محبوب دے غلامو، ذرا غور کر، قربان جاواں کہ اللہ دا او پیارا محبوب۔ ݙسو، انہوں جن پتہ نہ ہووے۔ مینوں انہاں دا پتہ ہے، انہاں نوں میرا پتہ ہے۔ مینوں ٹائم the پتہ ہے، تہانوں ٹینشن لوݨ دی لوڑ نہیں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ پہلے آج کتنے 30 سال ہو ڳئے، اللہ تعالیٰ کٹھے وقت گزار رہے ہیں۔ یار بھائی ہوندے، ملاقات ہی ہوندے، مینوں پتہ ہے۔ توجہ فرما۔ تو توجہ اے کرو جو بیان کے ہو رہے ہیں، اس پاسے توجہ۔ توجہ ہے۔ وہ کیسا سما ہوگا، وہ کیسی گھڑی ہوگی۔ لائن ٹوٹ گئی، میں دوبارہ جڑے سکتا ہوں۔ وہ کیسا سما ہوگا۔ 11:30 ختم پڑھاؤ۔ کیسی گھڑی ہوگی۔ سما ہوگا، وہ کیسی گھڑی ہوگی۔ جو میں ہݨ عرض کر رہا، اے تہانوں سݨویندا کوئی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کتاب دا نام ہے المستدرک۔ تے حضرت امام حاکم رضی اللہ تعالیٰ عنہ لکھݨ والے حدیث پاک، اے تساں اے روایت تاں سݨی ہے نا، اللہ پاک نے جس ویلے حضرت آدم علیہ السلام کوں پیدا فرمایا تو انہاں اکھ کھولی تے اکھ چائی، نگاہ ڳئی عرش تے، لکھیا ہویا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ توجہ ہے؟ لیکن آپ نے حدیث پاک نوٹ کیتی ہے، کلمے دے نال سڄے پاسوں عرش تے آپ نوں پنج شبیہ نظر آئیاں، پنج تصویراں نظر آئیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت آدم علیہ السلام۔ اے ہستیاں کون ہیں؟ میرے توں پہلے بݨا چھوڑے انہاں۔ سبحان اللہ۔ سݨݨ دا ارادہ ہے، توجہ ہے؟ سبحان اللہ۔ کون ہستیاں ہیں؟ جنہاں میرے توں پہلے بݨا چھوڑے ہیں؟ سبحان اللہ۔ فرمایا، پیارا آدم، ہاں، اے او پنج ہستیاں ہن عالم نور دے وچ۔ سبحان اللہ۔ توں مٹی توں بݨ چکا ہے، اے نور وچ ہن، پنج ہستیاں جیڑھی تصویراں ویکھی ہن نا، اے تیری اولاد تیرے وچوں آسن۔ سبحان اللہ۔ پر پتہ ہی ہے جیڑھی پہلی تصویر ہے نا، اے کون ہے؟ فرمایا، میں محمود ہاں، اے محمد۔ میں محمود ہاں، اے محمد۔ اے ݙوجھی ہستی، ݙوجھی تصویر، فرمایا، میں اعلیٰ ہاں، اے علی ہے۔ اے تریجھی جناب جیڑھی شبیہ تیں ݙٹھی ہے، میں فاطر ہاں، اے فاطمہ ہے۔ اے چوتھی جیڑھی ہستی ہے، فرمایا، میں محسن ہاں، اے حسن ہے۔ اے پنجویں جیڑھی ہستی ہے، فرمایا، میں احسان ہاں، اے حسین ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرۂ حیدری۔ حضرت سید اشتیاق احمد شاہ صاحب بخاری۔ حدیث پاک نال ہووے تے سائیں گردن کٹوے۔ سبحان اللہ۔ حضرت امام حاکم مستدرک بخاری شریف، حضرت امام بخاری کول جیڑھی حدیثاں، اے آپ نہیں لکھ سڳے، پتہ انہاں نے لکھیا اس واسطے نہیں کہ کتاباں بھر جاؤ، لیکن اے او حدیثاں حضرت امام حاکم نے نوٹ فرمائی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ذرا غور کر، حضور مولا علی سئیں بھیجا ہے، ایک یہودیاں دا قبیلہ ہے، کالونی ہے، فرمایا جاؤ انہاں نوں ونڄ کے دین دا پیغام ݙیو، کلمہ پڑھن۔ سبحان اللہ۔ مولا کائنات ڳئے، مولا علی سائیں ڳئے یہودیاں دے قبیلے ول، فرمایا میرے محبوب دا کلمہ پڑھو، ایمان لے کے آؤ۔ سانوں کوئی لوڑ نہیں، سانوں کہیں لوڑ ہے۔ انہاں the business ہے شہد دا۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ او شہد دے چھتے انہاں دے بݨے ہوئے تے ماکھی، او مکھیاں بیٹھیاں تے روزانہ دے ماہانہ لکھاں the income, لوگ ایڈوانس پیسے ݙے جاون تے شہد لے جاون۔ انہاں دے سانوں کہیں لوڑ۔ انہاں دے نہیں۔ اچھا، علی نوں ٹھکرائے ہو۔ سبحان اللہ۔ تہانوں پتہ ہے آیا کون ہے تہاݙے کول؟ علی نوں ٹھکرایا جے۔ آپ نے حکم ݙتا شہد دی مکھیاں نوں، مکھیو ساریاں اݙ جاؤ۔ سبحان اللہ۔ شہد دی مکھیاں اݙ ڳئی۔ سبحان اللہ۔ چھتے ویلے ہو ڳئے۔ انہاں کے تک اݙدیاں راہندی آوے۔ ہک دن، دو دن، پنج دن، 10 دن، انہاں کے آوݨا۔ او جیڑھے امیر ترین لوگ ہن، او کپڑے ہی ختم، ہر شے، فقیر ہو ڳئے، منگݨ پنݨ والے ہو ڳئے۔ توجہ فرما، جنہاں لوکاں پیسے ایڈوانس ݙتے، انہاں تقاضا کیتا، ساݙے پیسے واپس کرو یا شہد ݙیو، ماکھی ݙیو۔ مکھیاں ہووے نہ تو شہد بݨے۔ ہائے، سبحان اللہ۔ لیکن او ٻڈھے کٹھے ہوئے، 10، 15، انہاں آکھیا کے کریے؟ انہاں آکھیا مردے ہیں، چلوں مدینے۔ سبحان اللہ۔ تے لجپال نبی دا کلمہ پڑھ لویے تے تاں بچدے، بچدے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مدینے پاک آئے، کلمہ پڑھے نے، مسلمان ہو ڳئے۔ سبحان اللہ۔ اکھے سوہݨا، ساݙا قبیلہ بڑا وݙا قبیلہ ہے، اپݨے کہیں غلام نوں، صحابی نوں حکم ݙیو، ساݙے نال ونڄے، سارے نوں کلمہ پڑھاوے۔ سبحان اللہ۔ ابو بکر صدیق، عمر، بلال، انہاں کہا سائیں، انہاں کیوں نہ؟ انہاں ویکھیا نا، ناں دا تاں پتہ کوئی نہ، تے شکل تاں یاد آئی، آیا۔ سبحان اللہ۔ میں انہاں ہستی مولا علی سائیں نوں بھیجو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ او جیڑھے پہلے ڳئے ہن۔ آپ نے حکم ݙتا مولا علی سائیں نوں، ڳئے ونڄ کے سارے قبیلے نوں کلمہ پڑھایا، آواز آ رہی ہے کہ لا الہ الا اللہ، لا۔ مسلمان ہو ڳئے، کلمہ پڑھ لیا۔ فرمایا، ساریاں مکھیاں واپس آ جاؤ، ہݨ انہاں علی نوں وی من لیا، نبی نوں وی من لیا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ٹائم نہیں ہے۔ ارشد پاک۔ میرے کول ٹائم نہیں ہے۔ اللہ پاک حاضری منظور فرماوے۔ انہاں لفظاں دے نال میں اجازت چاہتا، انشاءاللہ آپ کا بیان۔